بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. الشما هركفوني خبجمتو تجلتمتو تردفتو تعمو فري فاميلي جرجرتو بقى جرات تانيني سنين جرا نمر هاقنا سومة ربي بقى سنتاسي سيقا ميشا قباباتو قبابات لدفي إسن الله ميشا هنا أكيتي بوهرتنا في قبا مالي في ماتيو في عدتشون هذا أو في أبنات أو في أبا أو في عدتشوني والله فضلي قدارة نما خيري تنكيسة جتشو لهم قفا ماتيو في عدتو قوتو كساني سناتاسي سو ميشان قبابا كن قباليتي تيادي akkasuma yeroo gabaabaa keessatti maatii hiyya biraan naaga'e jette meeshaa birallee kabira ga'ellee kabira hin ga'in illee hin jira kun immoo asbeezaa waan ta'eef ammatti ramadaana kana na haadha qabatu na dhaqqabsiisinaa hin jette naanin akkasuma tokkoon keessanillee sababa nama tokkootiin viidiyoo tokko yoo laaltan anillee haadhatii yaa'a maatii hiyyaa waan akkanaa osoo godhe birri xiqqoon waan guddoo hojjechuu dandayettanii waan abdii isinirraa qabuufin video godhe sinin jedha waan haga kana hana akkasi ihtimira kana lamaan aada ofiitiif isa kanneen immoo mataan obboleeyyan warra fuudhanii bayaniif bitte jechuudha akkasi zayti fi bunni kiiloo 2 shokarri kiiloo 2 maazari ummaa isiitiif jechuudha joogillee yeroo ammaa kanatti namni kawooma qabutti naqataa kun juuzii kun immoo tiyyuu jechuudha fenneetto waan garagara bishaanis ta'u akkasitti aanseemmoo faarmuuzii kana faarmuuzii baay'ee bareedaa ta'e jechuudha dhugaa hedduu natti tole eega bitee galee nanaayyuu jechuudha laaskitiin isaallee lama allahu akbar maashaallah yeroo muuqifaa yeroo bunallee ittiin fayyadamaniin isiniin jedha akkasumallee hedduu kan kawaalitii ta'eedhaan isiniin jedha gatii isaa isinitti wanda isaatuyyuu timirri inni kuni 400 jechuudha isa kwaalitiidha inni isallee meedin isallee jechuudha suudiidha timira suudirraa dhufe bunni kiiloon 800 shukari 150 mokoroniin 120 jechuudha zayitiin immoo 1600 isiniin jedha egaa balayyan kiyyaa gatiin gahuma diqqisuun maatii keessan immoo gammachuu guddoo gammachiisuu dandeettanii asumaan obboleessi kiyya kuni meeshaa kana isatti kenne inni deemuuni hedan isiniin jedha atillee salaamata jedhe hordoftoota keenya. Assalaamu alaykum warahmatullahi wabarakatuh. Kabajamtoota dhagee hordoftoota Aamuu Firii Faamilii. Yaadni isin jette kun yaada sirriidha obboleeyyan keenya hundi keessaniyyuu maatii keessa yaadatuun bareeda obboleettiin deennatuun waan gaarii waan kayrii dalagee jechuudha. Keessattuu ji'a Ramadaanaa kana keessa waan akkana hojjechuun baay'ee namatti tola. Kanaafuu isin hunduu akka dandeettanii maatii keessan gargaaraa isiniin jedhe. Maatiin keenya immoo of caalaa jechuudha nuyiif yeroo kennanii otoo ofii rakkatan nuyi rakkinna baasanii har'a gaafa harki keenya diriire immoo bi'aansi waan xiqqoo isin ergitaniifin isaan immoo gammaduu danda'aniin isiniin jedha. Egaa obboleeyyan kiyya viidiyoon guyyaa irratti qabadhe kanuma aga viidiyoo biraatti walitti deebinu nagaa naa turaa dogongorri yoo jiraate dhiifaman jedha. Asumaan atillee obboleettiti yalaali yeroo gabaabaa keessatti meeshaan kan kee arratti jechuudha biidnillah maatii biranii gayaa jedha. Rabbi isin irratti haa jiraatu obboleessa keenya diimaa wajjin jirre mucaa rabbiin diiniin bareechee miidhaysee urgeessee qaaleessee dachii tanallee isaan bareechee miidhaysee isaan biratti argamna ka viidiyoo keenyallee rabbiin isaan miidhaysee jechuu fayyadu. Akkasii baatiin keessa jirru baatii ramadaanaati. Baatiin ramadaanaa baatii keessa jajjabaachuu martifachuu hidhachuu akkaan nu fe'isuudha. Keessumattuu lakkachi deemnu jabaachuu fi martifachuu hidhachuu dammaquu fi wal dammeessuullee nu fe'isuudha. Kanarraa kaasanii inshaallahu ta'aalaa dhaamsa tokkoof lama isaan isiniif dhaamanii isaan wajjin turtii gaarii naa godhaa isiniin jechaatiin gara isaaniitti isin dabarsa. Assalaamu alaykum warahmatullah. Ibn al-Jawziin kitaaba isaa Bustaanul Waa'idiin keessatti ramadaanaa fi akkasuma baatii 11 fi bulayyan Nabi Allah Yusuf fi Yaaqub wali fakkeesse. Yaaqub ijoollee 12 qaba. Israa'il ka jedhamu sun. Ijoollee 12 keessaa Yusufin jaallata. رب اللي باتي كل لما ربي برتي لكوف سباتي كل لما كيس ربي يخلق ما يشاء ويختار كفئ أمي كفئ كيسا كفئ في الله ربي سكيس رمضان ربي صدركات تقولي كنافي وبلي يوسفي فوتي إلى فوتي غرغرتي ملك لافت فودا بيتش اللي هدا دربمي أكسم يوسفي بلي وانكو تسني نولي رمضان باتي وتوكو كيسا إيه نقفلات دربيني إيه من هدا معصيات دربيني فوني ما واشوربا في ساموسة تنقرقرنو رمضان اتهامي الكوفنو كيساتو رمضاني هذا دا تشديمون
عدد من دار إساس دفون أكما بيكتو كونكولاتا كان نمني من نهارا يوكيني بوفتا كونكولاتا تيابتيبو قوتو الأول كونكولاتا سر عدد ما أتشي كون غربية وراجع اللي سوجد خلقي نما الأنفاق من نهارا بيا سني سينا بقى من نهارا بيا بي نما الأنفاق بيا جا هدو رمضان اللي يابتي أولا بتولا لي يابتي كما ماكينة كمجرو يابتي بس جني جلا في فوقي في ألاف من تقو بكت صلاة نجور عدد ما أتشي ديمون كي سوراجع اللي دور بولي لما تسديت كي سابو بولي كرشني كي سابو يروس العالم من دافرة توديم جوا ده جنبر نما ويتسلى من دان دهات من دان بالشهادة باتي تقولي دي دم يسدي فادا لقيه يا سلام قيان تربافه على من دافرة توديم دي سوراجع اللي بو جوا نما دلقيه كأيه نفقيه من دارس الإسلام ولا تكونوا كالتي نقدت غزلها من بعد قوة أنكاثا كنافي رمضاني هجين إساء خيري إساء قرقودون غردو باكرا جرس ربين بيكا كسورة كما تبيكتو أتلاتي نما دبتو كفاتو في كتشاول بلاك أول سر تقد ربطو تكوفا خيسا غلا يوكي لما سدي أفردو غلا سنة أجد ورقون أبو متمتا ورب كتاكا قالوا ربنا ور أداد في يقول هم في تأتادي وصنتاني أداد دبينا تشدين تون جباتادي مقرآن جبيسا ذكري الدميسا صدقاء الدميسا دي وربنا هذا نبي فانا كم ترى صلاة ربي وسلام رسول ربي صلى الله عليه وسلم حديث عبد الله بن عباس في أقسم أنس بن مالك خادم لساني قباس كيستي رسول صلى الله عليه وسلم كان أجود الناس تومم مسانيتو إرجل لنا ماتي عبادات كمو كيست رسول وكان إذا دخل رمضان وإذا رمضان سنة جبريل يوجين قرآن ولي قبل جبريل القرآن التبوسات رسال إساني لقي رسول ربي صلى الله عليه وسلم كيست وإذا رمضان سنة وكان أجود ما يكون في رمضان عبد الله بن عباس مالك فكيس بوبي دمس بؤاقبت بعد قلفته نبي محمد فكيس صلى الله عليه وسلم نبي محمد وإذا رمضان سنة صدقاء كيست خيري كيست قرآن قرأو كيست صلاة جبيسو كيست أكوام بوبي دومس أري أجرتو دومس بوا قبري دومس كذا ويسيد أبتو أبا مزني دومس بونا دومس بونا تيمدي دومس جنة كريمة يا أبو كإتتي بشان كدينكو كبو الدنيا تنات كلا سرو بدرو ديم نبي محمد دومس فكيس يا رسول ربي أرجو ما لساني اللي صلوات ربي وسلامه عليه خاصة يرب التنكر ننقر ما سيني نبي محمد صلى الله عليه وسلم شد مئزره مرته في جبهته ملئ في جبهته ما تئساني قوتو إساني وطوها فراشه حتى فراش رفان مراني أتكدر من جد النبي محمد الريم ننجر لني وساليني تكو مرتفتني ساليني تكو جلك قردو قدتني رسول ساليني رسالة وأمران قبني ساليني سن قردو قدتني وسيدك يسجدشو أجيك يسا الصلاة وإذا دابتني ساليني أول ديرة ملة نسيقول صحابان قاف عشر الأواكير النبي محمد اسمه الأرقام مولي ماور أجسان ساليني كيسا البان ديرا أنا بديرا ويهتي صلوات ربي وسلامه عليه وجسان سرقوا في سجود وان حجسان ترى من بين الصحابان لأنه ساليني سان كيسا دكتن ويتسان الجد القفا أسي ولا قرأ النبي محمد صلى الله عليه وسلم عبادات كيسا رسول ربي صلى الله عليه وسلم كيسا إمام البخاري وروني سلف دراني ويت رمضان بلتي كرنن سينو قلقلهم درا قرآن ختمه إمام البخاري فإمام الشافعي فمحمد بن إدريس ومحمد بن إسماعيل رب رحمة ساني هاقولوا نتمو إذا رمضان نسيني ورمضان نسيني كيسة بلتين كورنا سيني بمرتين وشنا كيسة دين تدير بوتيكي كيسة دين والسلام عليكم ورحمة الله وبركاته إنا لله وإنا إليه راجعون بليانجي دام سب ليس فينا واحد دوني ولا تنجير بدر ورا دام سخنا روافد تونا سنة ربنا هذا يسوع ججباتشو قبنا ججباتشو سنفيزسا باتين تنجر هذا خنادا بدأس ربي نبدأسه عبادة نمني عمري لا نمد سديتمي وهجراتي دلقتو هل كان تقول دلقنا هل كان ليلة القدر تجنيسا هل كان ليلة القدر سنيس بكن الدركم خرنا بودا فيسا هل كان قري فيسا الدركم هل كان ديدمي تكا ديدمي سديه ديدمي شني ديدمي تربا ديدمي سقليتشو خناف جبارني هل كان سن اللي بربادتشون أكا غرف الدرات اللي ججباتشا ديمنو نقوتي ملائكة بدوبة ديمنو نقوتي من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه حديثا خيس النبي كأنه كذا ملكن قدري سنداب بدلين دبرتبوتون إساب دي فهمت جرب برتسابته أمانة حالتهم خلاف حاجة جبانو هاهدانو هاولد أشيبنو هامرتفنو هادم مينو هولدم ميسنو دام سخينا والسلام عليكم ورحمة الله وبركاته.